السلام عليڪم ناظرين، سنڌ جي خبرن جو سلسلو جاري آهي. توهان سان شيخ ڀرڪيو مان خبر ٻڌايان. شيخ ڀرڪيو اوسڙي پوليس جو منشيات فروش خلاف ڪريڪ ڊائون، منشيات سميت ٻه ڄڻا گرفتار. S H O Hosri Imtiaz Darak دعويٰ ڪندي چيو آهي ته گشت دوران هوسڙي ويجهو محمد شاهه جي موري وٽ موٽرسائيڪل سوار مختيار احمد ولد جمشيد کي گرفتار ڪري وٽانئس 5 ليٽر ڪچو شراب هٿ ڪيو ويو آهي. ٻئي طرف ٽنڊو فضل ڀرسان احمد عالماڻي لنگ روڊ وٽ پڻ موٽرسائيڪل سوار سڪندر انڙ کي گرفتار ڪري سندس قبضي مان 60 مين پڙيون هٿ ڪري کيس گرفتار ڪيو ويو آهي. گرفتار ٻنهي منشيات فروشن خلاف ڪيس داخل ڪيو ويو آهي. ايس ايڇ او جو وڌيڪ چوڻ هو ته علائقي ۾ منشيات فروشن خلاف ڪارروايون جاري آهن. وڌيڪ خبرون ڏسڻ لاء وزٽ ڪندا اسان جي ويب سائيٽ www.sindhajraknews.com.